هي جيڪي سين اوهان ڏسي رهيا آهيو شادي شدي جون پهاڙيون آهن. شادي شدي جون پهاڙيون جيڪي روهڙي کان ڪوڏجي تائين جيڪو پهاڙي سلسلو آهي ان جو حصو آهن ۽ هن وقت اسان هڪڙي برساتي نالي ۾ گهمون ٿا پيا. اسان هنن پهاڙين ۾ ايندا رهندا آهيون ۽ هتي سير و گرداب ڪندا آهيون سفر به ڪندا آهيون ۽ هتي جيڪا تهذيب جي ارتقا ٿي ان جي ڳولا ڦولا به ڪندا آهيون فاصل به ملندا آهن ۽ جيڪي اسان جي جيڪا ورزش آهي اها به ٿي ويندي آهي ته اڄ پڻ اسان انهن ئي پهاڙن ۾ نڪتل آهيون ۽ اسان ڊگهي واڪ ڪرڻ جو پورو پورو بندوبست ڪيو آهي اچو ته توهان به اسان سان گڏجي هلو ۽ هن سفر سان گڏ توهان هي خوبصورت ڪلام به ٻڌندا هلو. ٿي ڪافر ويو آ لڪائي لڪائي عبادت ڪيان ٿو زمانو ذري گهٽ هو سڄو ڏينهن توسان سڄي رات توسان هجان پو به سهڻا نٿو آئون ڍاپان سڄو ڏينهن توسان سڄي رات توسان هجان پو به سهڻا نٿو آئون ڍاپان هو رڳو صبح ۽ شام ديدار تنهنجو ڪافي ته ناهي عنايت ڪيان ٿو زمانو ذري گهٽ ٿي ڪافر ويو آ لڪائي لڪائي عبادت ڪيان ٿو جلي ٿو سڄو جڳ گهڻو ئي جلي ٿو مگر چوري چوري به چاهت ڪيان ٿو زمانو ذري گهٽ هو جڏهن کان وٺي مان ٿيو آهيان تنهنجو وڌي پاڻ سان پيار ويو آهي منهنجو واھ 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 جڏهن کان وٺي مان ٿيو آهيان تنهنجو وڌي پاڻ سان پيار ويو آهي منهنجو هو هي جان آهي تنهنجي انهيء جان جي مان پنهنجي جان وانگي حفاظت ڪيان ٿو جلي ڪمال آ ڪمال آ گهڻو ئي جلي ٿو مگر چوري چوري به چاهت ڪيان ٿو هو زمانو ذري گهٽ هو بنا سور استاد روئندو به ناهيان ها جي مون جار ٿئي ٿو ته مڙندو به ناهيان بنا سور استاد روئندو به ناهيان جي مون جھار ٿئي ٿو ته مڙندو به ناهيان هو رڳو سور اوريان ته سمجھين نٿو تون تڏهن روئي روئي وضاحت ڪيان ٿو هو جلي ٿو سڄو جڳ گھڻو ئي جلي ٿو مگر چوري چوري واه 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 واه.